السلام علیکم، تمام تکنے سننے آلیاں کی، امید کرنا سب خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ جی اج بالکل موجود ہاں راڑا نے اندر، الفلاح سوسائٹی نی طرفوں ایک بچہ ہے ڈس ایبل، اس کی اج ویل چیئر دتی گئی ہے الفلاح سوسائٹی نی طرفوں۔ تے نال تساں کی معلومات دسنے آں وی کس دتی اور کس طرح دین ہوئی ہے، ساڑے نال ویڈیو نے اندر ہے انشاءاللہ۔ ہاں جی، ایسے خوش ہوئے نا؟ خوش ہونا ہے، اسی پتہ ساری آمین۔ اس بچے کے لیے آسانی پیدا فرما۔ آمین۔ اس کو اپنے والدین کے لیے رفاقت نصیب فرما۔ آمین۔ اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ اے مولا پاک، جن لوگ دنیا حصہ لیا ہے مولا، ان سب کو اس کا بہتر نعم البدل عطا فرما۔ آمین۔ اجر عظیم عطا فرما۔ آمین۔ ان کے مال میں، کاروبار میں، روزی انٹریکشن تھوڑی کرنی کرو، بہتر رہسی۔ خوش ہوئے رہے، خوش ہوئے رہے، صحیح ہو۔ ہن مستیاں کیتیاں نے بڑی، ماشاءاللہ۔ ادھر کیمرہ۔ کیا ہویا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت ہے؟ جی، اللہ نا شکر۔ اے اس نی کیا ناں ہے اس نا بچے نا؟ بچے نا عتیق الرحمن۔ تھوڑا ادھر ہوئی جائے تے۔ ہاں۔ تے اے کتنے عرصے توں ڈس ایبل ہے، بچپن توں ہی؟ جی۔ تے اس نا کوئی تکنا سننا یا سارا کچھ تکنا سننا ہے؟ جی، تکنا بھی ہے، سننا بھی ہے، بولنا نہیں۔ بولی نہیں سکنا؟ بولی نہیں سکنا۔ تساں جیہڑا اس نا کیا لگنے ہو؟ میں اس نی نانی لگنی۔ نانی لگنے ہو۔ جی۔ تے اج تساں کی اے الفلاح سوسائٹی نی طرفوں جا چیئر دتی ہے نا، تے تساں کی کیا فیل ہوئی رہیا، کیسا لگی؟ بہت بڑی خوشی ہوئی۔ اچھا لگی رہیا؟ اچھا لگی رہیا۔ راڑا ماوا وچ بچہ ایک ڈس ایبل ہے، اس نی عمر تقریباً کتنی ہوئی گئی ہے؟ 21 سال۔ 21 سال ہوئی گیا۔ جی۔ ٹھیک، تے اے پہلے جیہڑا نا کونی کسا کی تساں دسیا یا اس طرح نا کونی؟ نہیں، نہیں۔ اتھے ایڈریس وچ۔ ایڈریس وچ دسیا نے اساں انہیں کی۔ پار سامنے دسے۔ جی۔ چلو، انہاں نے جیہڑیاں نا، انہاں کاوشاں نال ہی انہاں اساں کی دسیا، ایسر نا ساڑا الفلاح سوسائٹی نا ٹرسٹ ہے۔ تے انہاں دسیا وی جیہڑا اس طرح بچے نی حالت ہے، تے اسی جیہڑا چیئر نی ضرورت ہے۔ جی۔ تے او الحمدللہ اج اسی لبھی گئی ہے۔ تھینک یو۔ تے چلو، اے اللہ پاک نی دین ہونی ہے۔ جی، الحمدللہ۔ تے انہاں نا وی شکریہ ادا کرنے جس کہرے خیر وچ حصہ پایا۔ جی۔ تے اللہ پاک انہاں کی جزائے خیر عطا فرمان۔ تساں نا وی شکریہ جی، جنہاں اتنی کیتی ہے، ٹائم کڈی تے آئے ہو۔ چلو جی، بہت شکریہ۔ مہربانی۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کیا حال ہے، خیریت؟ جی ہاں، ٹھیک ٹھاک۔ کیا نام سونا؟ جی، عادل نام ہے۔ عادل بھائی، بچے کی اج، کیا نام اس بچے نا؟ عتیق الرحمن۔ تے سونا کیا لگنا؟ بھانجا واں۔ کتنے عرصے توں اے ڈس ایبل ہے، بچپن توں ہی؟ بچپن توں جی۔ ڈس ایبل ہے؟ جی ہاں۔ تے اسی تساں پہلے جڑا کوئی اس طرح کوئی ذکر، ٹرسٹ وچ 21 سال ہوئی گئے تے اسی تساں دسو۔ نہیں، کوئی نہیں، کسے پچھیا نہیں، اساں دسیا نہیں جی۔ ٹھیک۔ آپ ہی کرنے رہے اس نے بارے، اگے پچھے پنڈی جیاں پھرے آئے۔ اج اپنے شفیق صاحب ہوراں جڑا انہاں اپلیکیشن اساں کی دتی وی جڑا نا الفلاح سوسائٹی ایسر وچ۔ جی۔ وی اس طرح نا بچہ وے تے اسی ضرورت ہے۔ تے اج اسی جڑا نے ویل چیئر لبھی ہے، تے کیسا تساں کی محسوس ہوئی رہیا؟ بہت خوشی ہوئی ہے جی۔ ٹھیک۔ ویل چیئر۔ تے اور ساڑے جڑا الفلاح سوسائٹی اس نے واسطے دعا گو تساں۔ جی۔ بہت شکریہ تساں۔ جی ہاں، بہت شکریہ۔ جی ناظرین، تے ساڑے نال الفلاح سوسائٹی نے صدر موجود ہیں۔ اس تو علاوہ جڑا ویلفیئر ٹرسٹ ہے، انہاں نے وی شکریہ ادا کرنے آں میں۔ اپنے شفیق صاحب نی طرفوں جڑا نا ایک اپلیکیشن آئی سی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کیا حال ہے، خیریت ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ اس اپلیکیشن نے اج اساں جڑا ویل چیئر الفلاح سوسائٹی نی طرفوں دتی ہے، کیا کچھ جڑا فیل کری رہے ہو، کیا کچھ تاثرات ہیں سانے؟ بہت شکریہ، بڑی نوازش جناب نی۔ تے اس طرح کہ ماڑے دوست ذوالفقار متیالوی صاحب جڑے چیئرمین ہیں الفلاح سوسائٹی نے، جی۔ انہاں نال ماڑی ڈسکس ہوئی سی کہ اساں کول ایک بچہ جڑا ڈسیبل ہے، نہیں چلی سکنا۔ ٹھیک۔ تے اگر اس حوالے نال کوئی وی سنگی دوست تساں اتھے انگلینڈ وچ اگر کوئی اس کی سپورٹ کری سکنا تے اساں خوشی ہوسی۔ انہاں اسی کسے کی نہیں آخنا تے تساں کی جی جڑی ویل چیئر ہے میں خود آپے پرووائیڈ کرساں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اساں کی بہت خوشی ہوئی ہے، بہت شکریہ۔ اساں متیالوی صاحب نا میں پرسنلی شکریہ ادا کیتا سی، راتی انہاں نال ماڑی بڑی تفصیل نال گل ہوئی ہے۔ ٹھیک۔ تے بہت خوشی نی گل ہے، تے انہاں نا بہت شکریہ وی ہے، تے اللہ تعالیٰ انہاں کی مزید ایہہ جے کم کرنے نی توفیق دے، تے اللہ تعالیٰ انہاں کی اس طرح عمراں نیاں توفیق عطا فرمائے، تے آمین۔ الفلاح سوسائٹی کی اللہ تعالیٰ دن دگنی رات چگنی ترقی دے۔ بہت شکریہ سر، بہت شکریہ، تھینک یو۔ جی ناظرین، تے ساڑے نال پوری ٹیم موجود ہے اس وقت، ایڈمن صاحب ہن، صدر صاحب ہن، بشار صاحب ہن۔ اج اساں اس راڑا وچ وزٹ کیتا اور تساں کی ساری جڑا صورتحال دسی ہے۔ یہ بچہ ڈسیبل ہے اور تقریباً اس نی 18، 20 سال عمر ہوئی گئی ہے۔ اگر اس تو پہلے ہی پتہ لگی جانا تو انشاءاللہ اساں ضرور پجاں اور اس بچے کی جڑا نا یہ ویل چیئر ہے جڑے پرووائیڈ کران۔ اور اس نے نال نال جڑے ساڑے ذوالفقار متیالوی صاحب ہن، یو کے نے الفلاح سوسائٹی نے صدر ہن جڑے، انہاں نا وی شکریہ ادا کرنے آں جنہاں انہاں نی کال پر اساں کی جڑا نا دسیا اور جڑا چیئر انہاں تک پہنچی ہے۔ بہت شکریہ جی۔ پھر نیکسٹ ویڈیو واسطے پھر حاضر ہوساں جی۔ تمام تکنے سننے آلے کی سوہنے رب نے حوالے۔